السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والله حادث مرور مميت اليوم تعرض ليه مولودية البيض، مما أدى إلى وفاة حارس المرمى بوزياني ومساعد المدرب مفتاح. أنا في مستشفى السوقر. من هذا المنبر نعزي أهالي الضحايا، إنا لله وإنا إليه راجعون. زاير محمد هشام، مدرب حراس مولودية البيض. صرنا هذا الحادث الأليم اللي زعما ما قدر الله ما شاء فعل، اللي مشاو لنا زوج حبيبنا مسكين، كاين un gardien ثاني مسكين بوزيان يطلبوا له الرحمة، و l'adjoint تاعنا خالد نطلبوا له ثاني الرحمة. قدر الله ما شاء فعل والحمد لله. وش باغي نقول لكم، ونشكر ثاني ناس السوقر اللي زعما قاموا بينا، وثاني الطاقم الطبي هنايا، ومدير تاع الصحة، وسيد الوالي تاع ولاية تيارت. نشكرهم زعما بزاف، ناس تيارت وناس السوقر نشكرهم بزاف. لا الشوفير بالك ما عرفش ال virage، خرجنا في virage تلقينا رواحنا car مقلوب ثلاث خطرات ويتقلب. ونقدم التعازي للعائلات الفقيدان، نطلب لهم ربي يرحمهم، ونطلب لاهلهم الصبر، وقدر الله ما شاء فعل. الله غالب، احنا نطلب لهم الرحمة، ندعو لهم الرحمة. واش غادي نقول لهم، الله يرحمهم ويسع عليهم. نعزي عائلة زكريا بوزياني، خونا الكبير اللي راه في 3 ايام، شهد له امام الله باللي السيد يصلي ويخاف ربي. في 3 ايام ينوضنا الفجر ويصلي صلاته في وقتها. انسان كان حاسب اللي غادي يلاقي مولاه. كنا نديمارو، صلى بنا صلاة المغرب جماعة زكي بوزياني، وخالد مفتاح صلى وقاتها كاع ثاني. يستاهلوا ندعو لهم بالرحمة للزوج، وحنا الله يصبرنا، الله يصبر كاع اصحابه والعائلة الرياضية كاع، ربي يصبرها، ربي يصبر الزوجة تاعه، يصبر خوته وعائلته كاع ان شاء الله. السلام عليكم، يعطيكم الصحة على هذا حسن المعاملة وحسن قمتوا بنا، ربي يحفظكم وعظم الله أجر اللي ماتوا أهلهم، ربي يصبرهم، وإحنا هذا قدر الله ما شاء فعل، الحمد لله يا ربي، ربي يحفظكم. كنا متوجهين تيزي وزو باش نلعبوا المقابلة تاعنا يوم الجمعة، قدر الله ما شاء فعل، يعني الحمد لله على كل حال. مع الاسف الشديد، اسف، وهذا امر الله. توفاونا زوج من الوفد اللي هما حارس المرمى المرحوم زكي بوزياني ومساعد المدرب المرحوم خالد مفتاح، والبقية كلهم اصاباتهم خفيفة والحمد لله راهم في احسن الاحوال. باش تاكدوا المعلومة الموضوعية، زوج توفاو، ثمانية blessés، وراهم في ظروف نفسية عادية جدا، واللي ماتوا الله يرحمهم، اللي ماتوا راهم ولادنا. بارك الله فيك. إصابة على مستوى الرأس وعلى مستوى الرقبة، TDM scanner sans particularité، ما كانش حاجة، يعني الحالة تاعها مستقرة الآن الحمد لله. لازم وقفة أخيرة نقولها، قلناهاش قبيل نزيد نجدوها الآن. أنا الشكر موصول لوسائل الإعلام، يعني صراحة من ولاية البيض، من تيارت، يعني الصحافة الرياضية والصحافة العادية والصحافة الإلكترونية، جزاكم الله خيرا على وقوفكم معنا، لأنكم اديتوا المعلومة الحقيقية والمعلومة المصداقية، وهذه اللي تخلي أن كذلك حضوركم معنا اليوم في هذا الوقت المتأخر من الليل، ووقوفكم معنا، وقوفكم مع المرضى، وحضرتوا يعني في الوقت en temps réel كما يقول لك، حضرتوا، فانتم مشكورين، من هذا الباب مشكورين، تيارت البيض مشكورين، يعني لا شكر على واجب، لا شكر على واجب. تم تسخير كافة الوسائل المادية والبشرية في مستشفى السوغر، بالإضافة إلى تدعيم الطواقم الطبية في تخصص الأشعة وجراحة الأعصاب من مستشفى دمرجي، حيث قامت مصالح الحماية المدنية بجلب وإجلاء المصابين والمقدر عددهم ب 22 مصاب، مع الأسف مع تسجيل حالتي وفاة، حيث تم التكفل بجميع المصابين وهم في حالة مستقرة وتحت الرقابة الطبية. كما لا يفوتنا أن نشكر جميع الأسلاك الأمنية، الحماية المدنية، الطواقم الطبية المسخرة، وكذا المجتمع المدني لبلدية سكر وساكنة سكر على الهبة التضامنية في عملية التبرع بالدم، وشكرا. سيد بوخريس الحاج، ممثل لجنة الصحة بالمجلس الشعبي الولائي، نحن متواجدون بمستشفى سوغر للإطمئنان على اللاعبين. الان موجودين احنا من اجل الاطمئنان على الجرحى، كان في بحضور سيد والي الولاية ورئيس المجلس الشعبي الولائي واطارات الصحة واطارات المحلية. الان الحمد لله الجرحى في حاله جيدة، كما قال لك، بحضور ايضا سيد والي ولاية البيض السيد نور الدين العريبي للاطمئنان كذلك على اللاعبين. الحمد لله كما قال لك، بقية اللاعبين هم في حاله جيدة. واش نقولوا، اللي ماتوا نطلبوا لهم الرحمة ان شاء الله، انا لله وانا اليه راجعون، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. والله فاجعة حلت اليوم بمدينة تيارت، وبالضبط في مدينة سوقر. ومن هذا المنبر نعزو ضحايا المأساة الآليمة، ونعزي عائلة الحارس بوزياني ومساعد الحراس مفتاح، رحمهم الله وألهم ذويهم الصبر والسلوان، إنا لله وإنا إليه راجعون. ربي يرحمهم ويصبر الأهالي تاعهم ويشافي كاع الجرحى.